اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، ایک مرتبہ پھر آپ کو فرش غم میں کی صف پہ آپ کو خوش آمدید کہتے ہیں۔ ادھر ٹیلی ویژن پہ آپ یہ پروگرام دیکھ رہے ہیں۔ ناظرین، ہمارے ساتھ بہت ہی معروف ماتمی انجمن العباس کٹری بابا لاہور، جناب استاد اکبر عباس صاحب، ریام حسینی صاحب، بابر علی بیلا صاحب، کامران احمد رسید عباس صاحب یہاں تشریف فرمائیں، اور آپ دیکھ رہے ہیں کہ ماشاءاللہ آپ کی تمام جتنی بھی فرمائشیں آپ کی آ رہی ہیں وہ سب آپ، کوشش ہے ہماری کہ زیادہ سے زیادہ فرمائشیں پوری کی جا سکیں۔ وجہ اس کی یہ ہے کہ بہرحال پروگرام کا جو وقت ہے وہ بھی جو ہے وہ تھوڑا سا محدود ہوتا ہے، تو کوشش یہ ہوتی ہے کہ جتنا زیادہ آپ کو نوحے سنائے جا سکیں وہ ہم سنائیں، کیونکہ پروگرام کا آخری سیگمنٹ جو ہے اس کا ہم نے یہ سٹارٹ ہو گیا ہے۔ تو میں چاہوں گا کہ وقت بالکل ضائع نہ کروں، اور میں چاہتا ہوں کہ اس پروگرام میں زیادہ سے زیادہ آپ استاد اکبر عباس صاحب اور ان کے ساتھیوں کو جو ہے وہ آپ سنیں۔ میں چاہوں گا اکبر بھائی کہ لسٹ میں نے آپ کو جو دے دی ہے، اب آپ کے ہاتھ میں یہ جو ہے وہ پروگرام ہے، اب آپ اس کا پروگرام کا اختتام جو ہے وہ آخر دعا سے آپ کریں گے، اور یہ سارے جتنے بھی آپ کے سامنے نوحے ہیں جو آپ کر سکیں وہ آپ ضرور فرمائش ہماری پوری کریں۔ بہت شکریہ۔ اللهم صل على محمد واسی گھر کا لہو جب نہ لیا عرض و سما نے، اصغر کا لہو جب نہ لیا عرض و سما نے، چہرے پہ ملا خون شاہ کرب و بلا نے، چہرے پہ ملا خون شاہ کرب و بلا نے، اصغر کا لہو جب نہ لیا عرض و سما نے، آ میرے اصغر تجھے چولہے میں سلا دوں، آ میرے اصغر تجھے چولہے میں سلا دوں، گھر آئے ہیں جبریل امی جھولا جھولانے، گھر آئے ہیں جبریل امی جھولا جھولانے، اصغر کا لہو جب نہ لیا عرض و سما نے، بے میں مراد منیا قاسم اٹھ کے میں دلا، اٹھ سیدا وے میں مراد منیا قاسم اٹھ کے میں دلا، تینوں آخا میں کرلا وے سیدا اٹھ کے میں دلا، تینوں آخا میں کرلا وے سیدا اٹھ کے میں دلا، اٹھ سیدا وے میں مراد منیا قاسم اٹھ کے میں دلا، میں دی تیری پٹیاں وے پٹیاں لاش، تیری پٹیاں وے پٹیاں لاش اکبر دے اگے میں لٹیا، میرا منو بنا لترا چاوے سیدا اٹھ کے میں دلا، میرا منو بنا لترا چاوے سیدا اٹھ کے میں دلا، اٹھ سیدا وے میں مرادا منی اللہ، پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ، کو محمد پاک رسول اللہ، پڑھو لا الہ الا اللہ،
جدو شامی بانگا مل گئی آقا میں زینب دا نارول گئی آقا میں زینب دا نارول گئی سب نا دیا سا گاہل گئی سب نا دیا سا گاہل گئی جدو میرا لال
ਵਾਲੀ ਜੁਲਾਇਸ ਗਏ ਮੈਂ ਤੋ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਤੇਰਾ ਖਾਲੀ ਜੁਲਾਇਸ ਗਏ ਮੈਂ ਤੋ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਹੁਰ ਮਲ ਦਾ ਹੱਥ ਵੀ ਕੰਬਿਆ ਜਿਸ ਦਮ ਰੂ ਬਾਬ ਰੋਈ ਕਵੇ ਤੀਰ ਪਿਆਸਿਆ ਮੈਂ ਕਦੇ ਮਾਰਦਾ ਨਹੀਂ ਕੋਈ ਮੈਨੂੰ ਤੀਰ ਹੁਰ ਮਲਾ ਦਾ ਮੈਨੂੰ ਤੀਰ ਹੁਰ ਮਲਾ ਦਾ ਦਿਨ ਰਾਤ ਹੈ ਸਤਾਦਾ ਤੇਰਾ ਖਾਲੀ ਜੁਲਾਇਸ ਗਏ ਮੈਂ ਤੋ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਦੇਵੇ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਸਦਾ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਦੇਵੇ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਸਦਾ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਦੇਵੇ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਸਦਾ ਤੇਰੇ ਬਾਜੋ ਲੈ ਗਈ ਏ ਸਿਰ ਤੋਂ ਜ਼ਾਰਾ ਦੀਰਦਾ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਦੇਵੇ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਸਦਾ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਦੇਵੇ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਸਦਾ ਜਲ ਕੇ ਖੇਮੇ ਪਾਇਆ ਰੱਸੀਆਂ ਬਣ ਕੇ ਕੈਦੀ ਸ਼ਾਮ ਚੱਲੀਆਂ ਜਲ ਕੇ ਖੇਮੇ ਪਾਇਆ ਰੱਸੀਆਂ ਬਣ ਕੇ ਕੈਦੀ ਸ਼ਾਮ ਚੱਲੀਆਂ ਬਾਵੇ ਔਖੇ ਵੀਰ ਗਾਦੀ ਸ਼ਾਮ ਤੇ ਗੁਫੇ ਤੇਰਾ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਦੇਵੇ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਸਦਾ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਆਉਣ ਦੀ ਮਾਂ ਦੇ ਫਰਵਾ ਤੂੰ ਸਦਾ ਵਾ ਕਸਮ ਨਹੀਂ ਆਣਾ ਨਾ ਦੇ ਫਰਵਾ ਤੂੰ ਸਦਾ ਵਾ ਕਸਮ ਨਹੀਂ ਆਉਣਾ ਨਾ ਵੇਖਿਆ ਕਰ ਹੁਣ ਰਾਵਾ ਨਾ ਵੇਖਿਆ ਕਰ ਹੁਣ ਰਾਵਾ ਕਸਮ ਨਹੀਂ ਆਉਣਾ ਨਹੀਂ ਆਉਣਾ ਨਾ ਦੇ ਫਰਵਾ ਤੂੰ ਸਦਾ ਵਾ ਕਸਮ ਨਹੀਂ ਆਉਣਾ ਨਾ ਦੇ ਫਰਵਾ ਤੂੰ ਸਦਾ ਵਾ ਕਸਮ ਨਹੀਂ ਆਉਣਾ ਫਰਵਾ ਦੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਅੱਖੀਆਂ ਹਾਏ ਚੱਲਣ ਹਵਾਵਾਂ ਤੱਤੀਆਂ ਕਸਮ ਦੇ ਹੋਏ ਟੁਕੜੇ ਜਿਵੇਂ ਵਿਖਰੀਆਂ ਫੁੱਲ ਦੀਆਂ ਪੱਤੀਆਂ ਇੰਜ ਪੁੱਤਰ ਨਾ ਵੇਖਣ ਮਾਵਾਂ ਇੰਜ ਪੁੱਤਰ ਨਾ ਵੇਖਣ ਮਾਵਾਂ ਕਸਮ ਨਹੀਂ ਆਉਣਾ ਨਹੀਂ ਆਉਣਾ ਨਾ ਦੇ ਫਰਵਾ ਤੂੰ ਸਦਾ ਵਾ ਕਸਮ ਨਹੀਂ ਆਉਣਾ ਬਸ ਅਲਮ ਤੇਰਾ ਬਖਤਲ ਸੇ ਆ ਰਹਾ ਹੈ ਬਸ ਅਲਮ ਤੇਰਾ ਬਖਤਲ ਸੇ ਆ ਰਹਾ ਹੈ ਸ਼ਬੀਰ ਕੀ ਕਮਰ ਕੋ ਸ਼ਬੀਰ ਕੀ ਕਮਰ ਕੋ ਹਾਏ ਝੁਕਾ ਰਹਾ ਹੈ ਬਸ ਅਲਮ ਤੇਰਾ ਬਖਤਲ ਸੇ ਆ ਰਹਾ ਹੈ ਬਸ ਅਲਮ ਤੇਰਾ ਬਖਤਲ ਸੇ ਆ ਰਹਾ ਹੈ ਯੇ ਅਲਮ ਹੁਸੈਨੀਅਤ ਕੀ ਪਹਿਚਾਨ ਹੈ ਕਰਾਤਾ ਯਹੀ ਅਜ਼ੀਦੀਅਤ ਕੇ ਹੈ ਫਰਕ ਕੋ ਬਤਾਤਾ ਕੋਈ ਚੁੰਮਤਾ ਹੈ ਆ ਕਰ
یارا حضرت عباس علمدار مدد کر لخت جگر حیدر قرار مدد کر یا حضرت عباس علمدار مدد کر لخت جگر حیدر قرار مدد کر یا شاہ تجھے صدقہ سرکار مدینہ فریاد ہے فریاد ہے سرکار سکینہ ہے تیرے سوا کون مددگار مدد کر یا حضرت عباس علمدار مدد کر لخت جگر حیدر قرار مدد کر یا شاہ تجھے سید مظلوم کا صدقہ یا شاہ تجھے اصغر معصوم کا صدقہ ہوں بندہ گناہگار علمدار مدد کر یا حضرت عباس علمدار مدد کر لخت جگر حیدر قرار مدد کر دنیا میں کوئی مثل نہیں تیری وفا کی جا تو نے محمد کے لباسے پہ فدا کی میں ایک نظر کا ہوں طلبگار مدد کر یا حضرت عباس علمدار مدد کر لخت جگر حیدر قرار فرش غم خدا ٹیلی ویژن پہ پروگرام آپ کی خدمت میں پیش کیا جا رہا تھا. میں بہت مشکور ہوں جناب انجمن العباس کنٹری بابا کا, جناب استاد اکبر عباس صاحب آپ کا بہت بہت شکریہ کہ آپ نے اپنے بہت ہی مصروف ترین ٹائم میں سے, اسکیجول میں سے آپ نے وقت نکالا اور آپ نے ہمیں یہ پروگرام آپ نے اس میں رونق بخشی, آپ تشریف لائے. ساتھ ہی ساتھ جناب وریام سانی صاحب آپ کا بہت بہت شکریہ, جناب بابر الویرا صاحب آپ کا بہت بہت مشکور ہوں, کمران امام صاحب آپ کا اور جناب سید عباس صاحب. ناظرین آپ کا بہت بہت شکریہ کہ آپ رات گئے ہمارے اس پروگرام میں آپ موجود تھے, فرشتہ پہ تشریف فرما تھے ہمارے ساتھ. آپ امید ہے کہ آپ کو یہ پروگرام پسند آیا ہوگا. ناظرین جمعہ کی شب آپ کی خدمت میں پروگرام پیش کرتے ہیں, انشاءاللہ اگلے جمعہ آپ کی خدمت میں پھر حاضر ہوں گے آپ انشاءاللہ ایک نئے مہمان کے ساتھ, اور آپ سے گزارش ہے کہ آپ ضرور ہمارا پروگرام دیکھیے گا. انشاءاللہ اگلے جمعہ تک آپ سے اجازت چاہتے ہیں. خدا حافظ.